Just me eating. My friends think I'm weird, which I am. Are you that noisy? Stop being dumb. That is haram. Wow, this is really zoomed in. Hi. You're in it. It's okay. Is it Quintana? Quintana. Okay, it's Quintana for Jenny to be on my vlog. But another day at work. It's Friday, finally the weekend. We're gonna go have some chicken. What is it called in Korean? I don't remember what the thing that we going to eat is called in Korean. Yeah, we don't know the name in Korean, but stay tuned so you guys can watch me eat. Yeah, we will find out soon. Jenny, why are you laughing? So not good. What do you mean? I'm a bad vlogger? What are you talking about? I don't know what I'm talking about. It's called the Talkapi. Talkapi. Okay, so it's this restaurant. You should introduce this chopstick. They will see me. Suffocate. We got some potato salad. Actually, pasta salad. وعندنا سلطة ديال الكور مع واحد لاصوص وقيلة ديال جنجلان. هنا كاين دجاج. Jenny's trying to show us cold soup. Ice soup. So هنايا كاين دجاج. Is that potato? Yeah, sweet potato. Yeah, sweet potato. طاطا حلوة. عندنا تطبوكي. Without the cheese. Yeah. What's that? Tteokbokki, filler, it's kurkuma. So هاد tteokbokki فيه داخل بطاطا حلوة داكشي علاش اللون ديالها بحال هكا. بعد كاين الكور وشوية الخس وديك لاصوص ديالهم معروفة الحمراء. كلشي كيحطوه هنايا مع شوية الماء. بعد كلشي كيطيب في الدقة. Jenny, stop staring at me. You need to get used to it. I need to get used to holding the camera like this while people are staring at me. كما كتشوفوا دابا راه كيغلي اللي حطات لينا البلاخص هادشي وتحركوا. The steamed egg فيه غير البيض والماء. كيحطوه وقيلا في الفران باش كيتنفخ بحال هكا. سمحوا لي على هاد الانجل راه ما عنديش فين نحط الكاميرا. Yeah, of course. Don't wait for me. No, we didn't say we can eat all now. Oh, chicken looks cooked. Oh, come some me down. Oh, I think this one has cheese. Yeah, that one's cheese and that one is sweet potato. No, there. Yeah, happy new year. So دابا خاصنا نسناو تاعي طيب الدجاج فقرة القصين. دابا نقدروا نبداو ناكلو. The udon noodles look so good. Yeah, I don't like rice noodles. Yeah, true, you don't. Like noodles, udon, and rice. With everything. Yeah. أصعب حاجة يتاكل بهادو ديال الحديد. I'm talking to the people. Come some me da. بس حبيتي شنو كتعطيني حيت ما كنعرفش نخدم بهادو. Thank you Jenny for my large chopsticks. نهزو شويه ديال اودون نودلز، نهزو شويه ديال المكور وشويه ديال الدجاج. Thank you Jenny. شويه ديال التوكبوكي ونبداو نقصيو. لو هاد chopsticks حرب. ايوا الخوت اش غنقول لكم، عرقناها انا وجاني وغادي نرجعوا للخدمه. شنو هي اكفس حاجه ملي كتكون خدام؟ هي ملي كتمشي تاكل وكترجع للخدمه. بغيت نعس الصراحه لا سيست، بات اي واز سو جود. عدنا، سمحوا لي ديشارجات ليا الكاميرا. كما كتشوفوا ليها مشيت درت ريسايكلينغ نوبتي في الخدمه، سو اتس ماي تيرن تو ريسايكل اند وي فينيشت ورك ايرلي. سالينا مع بجوج وشي حاجه، كنستنى ماي كووركر جاني تجي تطرقني حيت كاينه في الكراج لتحت. غنمشيو نضربو دويره في ايكيا. اوكي ستي تيون. فينك جاني؟ جاني الكلاكسون كيما هي والله حتى هي اللي كتكت كلاكسوني. جاني were you that noisy? No. Oh, thought it was you. And we are leaving. There it is. We're going to IKEA. Yeah, no bag, Jen Jen. Sweet home. This is our home? I don't like it. The sofa is too small for both of us. Yeah. Just us chilling on a sofa. Right, Jenny?
Okay, let's go. Yeah, this sofa looks really comfortable, but I'm also obsessed with this. شوفوا شحال زوينة هادي. Jenny, so cute. How much is this? There, 99,000. Wow, this is $100. Okay, bye. This is what I can afford for now. إلا كنت عقلتو في الفلوج ديالي كانت عندي بحال هاد الصوفة، لكن صافي تحيدات. So me and Jenny are gonna feel this sofa. This bigger. Where? This sofa is so comfortable. So good. Everything's nice here. And not affordable. So cool. Everything is expensive, especially the sofas. It is. Just our salaries. You wanna read some books? Yeah, Jenny, let's read books. Get me a nice book. I like non-fiction. I think it's this one. Which one is that? I don't know, I have no idea. I don't think that's English though. This is called Miss Tannenicht. Robert Meshmore. Let's read the back. Oh, this is gun stuff. Okay, let's see. Yeah, out of the war. Chapter 20. What language is this? It's IKEA's country. Where is IKEA from? Germany? No, it's, of course not. Stop being dumb. If it's Germany, I swear to God. Jenny, you're buying me a sofa. Okay, Google it. Swedish. Swedish. Sorry. You didn't even have an answer to. Yeah. Do you think this is Swedish? I think Jenny's done reading. Are you finished? Yeah, that was a nice book. What was it about? Tell us. About a love story. Yeah. It's about a love story. Okay, it's time to go. الخوت بغيت هذا. ورخيص في الصراحة الثمن ديالو غير 21,000 هي تقريبا $20 طاف واحد الكوان عندي في الصالون I think غناخد هذه ونبدا نرتب داكشي اللي عندي في الصالون شيغو ني كاف سامنيدا I think I'm gonna take it انا خديت هذه كما كتعرفوا الزيوفة ديال ايكيا they are the best quality wow this motivates me to eat a salad Miss Jenny Yes. You have a meeting at 2. Do you want me to cancel it? Yes, please postpone it at 3:30. I have an afternoon tea with my dear friend, Helen Esme. That's me. Wow. Okay, Jenny, we finished work today. Let's go. We think our office should look like this. Jenny? Helen? Yes? Let's go have lunch. One second. My client is saying something. Jenny, did you receive a $100,000 PayPal? Check it. Yes, I did. We're so dumb. الشي ديال البيروات كيحمقوا. Oh, that's really nice. Jenny. Sorry. Look at this headphone holder. Let's give it a peace sign. Wow. That does not look like a peace sign. ASMR time. Wow, really satisfying. How much is it? Wow. It is one expensive table. One, two. I'm scared. No, it's gonna break. Oh my god. Okay, we're gonna sleep together. No. Okay, Jenny, imagine us waking up, making the bed. This is the best place in Korea. It's the best. It's the best. It's the best. It's the best. سو هنا تحطي الخضيره والحيمه ديالك هانتيا ثمن مناسب حيت هو اتس اكشلي ريلي بيج تقريبا $30 ديانا اوكي الخوت سو انا كانت عندي هذه الى عقلته ولكن الكلب ديالي هرسها سو اي نيد اللامب لقيت برومو بجوج لامبس لقيت هذه ب 15,000 زوينه دايره بحال هكا ولكن ملي كتقرب ليها هذا ماشي جاج هذا غير بلاستيك اوكي من بعيد كاع ما تقول بلاستيك كاينه واحد اخرى حتى هذه دايرين ليها 15,000 ما عرفتش لا حتى هو بلاستيك كان الديكور ديال الاخر زوين ولكن هذه خايبه اي دون نو حتى ما جو ذا اذر وان يلا بقوا معايا باش نشوفوا واش من وحده غناخد جيني بريفيرز ذيس وان ذان ذا اذر وان حيت قالت لك هذه طويله على الاخرى This is my favorite actually. غاليين كلبي حاشاكم غادي يعاود يطيحها والله ما واحد ياخد شي حاجه رخيصه. اه شو هادو شحال كيحمقوا. يلا خويتي نخلصوا هادشي اللي عندنا. ناري معرفتي غنهز هادشي انا في الصابواي. Can I have a original ice cream? Yeah, sure. Thank you, Jenny. طيب يلا سالينا من لاكاس دابا غنمشيو ناخذوا لاكلاس. واو جيني Thank you. Hi,
وزيد يا اخوتي نشوفوا شنو شرينا من ايكيا. اجرو توحشوا كليفانز. قلتوا على هذا السيد طريقة وما تحشمش صاحبي من الكاميرا بحال ديما بنتي اليوم راه توحشوك وكيسولوا فيك. اجي نوريكم شنو خديت من ايكيا. دابا المشكلة زعما راه ما غنشري والو. ندمت علاش مشيت لايكيا صراحة. لقيت برودويات زوينين ورخاص ولكن ندمت حيت خسرت فلوس. ايوا واش غديري؟ هادي هي الحياة. المهم خديت هذا شفتوني هزاه. هذا كله فيه متر ونص وتقيل ساعة ونص في المترو. تعجبت ظهري فك ما ضرنيش ولكن غدا ينوض ليا ظهري. مشيت خديتو كانوا دايرين ليه بروموسيون بين 20 دولار بحال هكاك رخيص بزاف. هادو مشيتي غير لايكيا ضربي طلاي لا خصك تاخذي هادو. كانوا دايرين ب 4000 هي تقريبا 4 دولار. شنو اخر اشمن لومب خديت؟ بديتاش خديت هادي. ومني خديت هادي كنت كنتسركل في ايكيا وانا نلقى ات ميني فيرجن اوف ذا لاك بحال هادي فوتوكوبي لكن ميني. اي حاجه ميني نشوف فين نحطها. سو كيو اتس فيري كيو. حتى ب 5000 تقريبا 5 دولار ما كاملاش. واخر حاجه خديت هي هادي درايد فلاورز فيهم الريحه زوينه نحطهم في الطواليت غير ب 1500 وان. سو يا ذيس از اول اي جوت. توتال تقريبا كان 50 دولار ما كاملاش. شو ركبوا هادشي دويت بزاف. يلا باي. ايوا الحباب ربدلت الصالون مابقاش كيما كان. حيدت داك الفوتاي الاورانج اللي كان عندي وخديت فوتاي كبير. الطابله تاع هي جديده بعدها غير شريته باش نخطي على الفوتاي جديد باش ما يتوسخش ليا. هذه هي البلاصه معقداني ما حملتهاش. ديك السليله شوها ويلي تقولي كاع ما عندي السلات. نحيد الطابله وندير الايطاج هنا يجي زوين مع هادو دياولي ديال الرمضان. اول حاجه نحلو هادي طريقه بعد مني وبعد من لومب ديالي. ايكيا ما داروش لينا ورقه بقينا هنا. اي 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 وي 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 بلاتي والله ما كاينه بوله. دابا انا خصني نرجع تاني ايكيا باش نشري بوله. المهم خوت ستيب 1 هذيك وهذيك وديروا فيها مسمار. نقول لك دابا خذوا هاد الجوج وديروهم حركه. احنا درنا هاي الاولى. ستيب 2 سيدي قال لك هزي ديك الحديده اشمن وحده هادي. ستيب 4 هي هادي. هادي اللي غنحل معاها. نيكست خوت هذيك راه عصباتني حتى ناكل ونتفاهم معاها. انا رجعت ما نعاودش لكم العاده. بدات ليا اللومبا هادي كما كتشوفوا راه كامله درت فيها الخطوطه وهي راه ما خصهاش تكون فيها الخطوطه ولكن فور ذا مومنت بانت زوينه. وها هي كي جات واعره. انا درت بلانت بخره ديالي ودوك وهذوك فيهم العود شميعه هاد نينتندو. ولتحت انا درت غير الويفي كسله راه فيها شحال من حاجه ما جمعات ليا في الصراحه كلشي وما كتبانش الروينه. شو كي جاو لاف ات هذا زوين. Best can you get me? My pussy precedes me. I might have a time change. I'm still playing the victim, and you're still playing the pick me. It's how I'm passing. All of the things inside me, living inside of me. I can't see that. It's so embarrassing. All of the love I see, living inside of me. I can't see. I'm blind. انا جالسه كنخدم شويه على الفلوغ. هذا هو النهايه ديال الفلوغ ديالي. 12 الليل بقى نخدم شويه في البيسي حتى يجيني النهار. نتمنى يكون عجبكم الفلوغ ديالي واللي بقيتو حتى لهنا كنقول لكم I'm gonna peace out love you. دون بوس دون سلام صافي اخويا سير فحالك صدعتينا. I'll see you in my next vlog.